السلام عليكم. نديرو واحد ليكزارسيس ديال لي كومبلكس يكون شبيه بالامتحان ديال الامتحان ديال الوطني ديال البي سي و اس بي تي. السؤال هو résoudre dans C l'équation z carré moins 2z plus 2 égale à 0 pour écrire les solutions sous forme trigonométrique. Le plan, le plan complexe est muni d'un repère orthonormé direct au E1, E2. On considère les points A, B, C et D d'affixes respectifs A égale à 1 moins I, B égale à 1 plus I, C égale à 1 plus racine 3, D égale à 1 plus racine 3 plus 2I. Montrer que B moins C sur B moins 1 égale à expansée IP sur 3. بالنسبة للكاستيون B, on déduire la nature du triangle ABC. C, vérifier que D est l'image de point C par la translation du vecteur AB, soit R, la rotation du centre E et d'angle moins pi sur 4. Montrer que l'expression complexe de R est Z' égale à racine 2 sur 2 à Z. B, soit P un point d'affixe P égale à 1 plus racine 2 plus I et P' égale à R facteur de P. Vérifier que l'affixe de P' égale à P bar et déduire l'argument de P. Déterminer la nature de OP P'. Donc, c'est l'eau. Résoudre dans C l'équation z carré moins 2z plus 2. On a le discriminant de. Normalement, قدرنا نخدموش le discriminant نديرو التعميل ولكن c'est pas grave. Discriminant نديرو الطريقة الأولى. Discriminant de z carré moins 2z plus 2 égale à 0 plus 2 et delta égale c moins 2 au carré moins 4 fois 2 fois 1. Et normalement, moins 2 au carré c'est 4, moins 8, il y a moins 4, il y a 2i au carré. Donc, l'équation d'Elna admet deux solutions. On a admis deux solutions. On a des solutions à Z1, c'est moins B moins racine delta, moins I racine moins delta. Il y a 2 moins 2I sur 2A, il y a 1 moins I. Et Z2, c'est 2 plus 2I sur 2, il y a 1 plus I. بالنسبة لا ميثود 2 اللي نقدر نديرو بلا ميثود 2 اللي نديرو بلا دلتا on a z carré moins 2z plus 2 égale à 0 équivalent z carré moins 2z plus هاد جوج غنفرقها ندير 1 زائد 1 تساوي 0 équivalent هادي متطابقة مع الثلاثة الأولين ثلاثة الحدود z moins 1 2 au carré plus وهاد واحد غنرجعو موان i au carré تتساوي 0 équivalent z moins 1 moins i غنديرو متطابقة لهما ايدونتيتي ريماركابل ديال 3 a à la puissance 2 moins b à la puissance 2 اللي هي تعطيني z moins 1 plus i égale à 0 équivalent z moins 1 moins i égale à 0 ou z moins 1 plus i égale à 0. Sauf à نرجعو هادي لهاد الجهة plus i ou z égale à 1 moins i. Si je mets d'où l'ensemble des solutions et on dirait S, on dirait juste le حلول ديالنا il y a 1 moins i ou 1 plus i.
نمشيو la question 2 de normalement A. المهم نشوفو المعطيات. قال لك سيدي le plan complexe et menu d'un repère orthonormé direct OE1, E2. On considère les points A, B, C et D d'affixes respectives A égale à 1 moins I, B égale à 1 plus I, C égale à 1 plus racine 3, D égale à 1 plus racine 3 plus 2I. Montrer que B moins C sur B moins 1 égale à exponentielle I pi sur 3. Ah, pardon, j'ai oublié. نسينا واحد سميتو مدرناش لا فورم تريغونوميتريك، مكملناش السؤال الأول. ندير لا فورم تريغونوميتريك. عندنا زد ان مثلا ناخدو زد دو. زد يساوي ان بلس اي، غنعملو بالراسين جوج، فاكتور دو ان بلس الراسين دو بلس اي سور راسين دو تتساوي راسين دو فاكتور دو كوس بي سور 4 بلس اي سين بي سور 4. فوالا هادي هي لا فورم تريغونوميتريك. وبالنسبة لزد ان تيساوي نورمالمون زد دو بار، هي غندير راسين دو فاكتور دو cos P sur 4 moins plus I sinus ديال moins P sur 4. نرجعو للسؤال ديالنا جوج. Montrer que B moins 6 sur B moins 1 égale à exponentielle I P sur 3. On a directement نديرو B moins C ونعوضو sur B moins A تيساوي B moins C يعني غندير هي 1 plus I moins 1 plus racine 3 sur 1 plus I moins 1 moins I. اللي هي نورمالمون كتساوي هي 1 plus I moins 1 moins racine 3 sur 1 plus I moins 1 plus I. دونك شحال تعطيني هادي؟ غنختزل بواحد غتولي هي I moins racine 3 sur 2I. فوالا غتعطيني هي I sur 2I هي واحد على جوج moins racine 3 sur 2I. Donc, je vais multiplier par moins I. إلا ضربت هنا moins I غتولي moins I au carré، غتولي هي واحد، وضربت هنا في moins I غتولي plus I. يعني 1 demi plus I racine 3 sur 2 اللي هي نورمالمون هي اكسبونسيال نيت. بالنسبة لهادي راه كوس بي سور 3 وهنايا سينوس بي سور 3، دونك غتعطيني هي اكسبونسيال I بي سور 3. فوالا هو الجواب ديال هاد السؤال. نمشيو ل B. On déduire la nature du triangle ABC. On a déjà dit, on a B-6 sur B-A تتساوي exponentielle I pi sur 3. Donc, بالنسبة لهادي تعطيني هي لا نورم ديال B-6 sur B-A تتساوي هي لا نورم ديال exponentielle I pi sur 3. Et le module, pardon, le module, c'est pas la norme, le module est vecteur, l'angle vecteur AB, C, CB, ou là BA, BC, ça dépend. Les vecteurs congrès normalement شنو غتعطيني هي انطلاقا من هذه هي argument ديال اكسبونسيال اي بي سور 3 مودولو دو بي اللي هي كونغرو بي سور 3 مودولو دو بي، بمعنى ان الزاويه ا بي سي تساوي هي بي سور 3. دونك بالنسبه لهذه يعني مودول ديال بي موان سي سور مودول ديال بي موان ا تساوي واحد، حيت العكس هذا. اي بلا ما سميتو غنديرو فيكتور عادي ا بي سي ا بي سميتو غتعطيني هي بي سور 3 اللي هي 60 درجة. دونك بالنسبة لهذا غتعطيني هي هذه المسافة بي سي على المسافة ا بي كتساوي واحد. دونك المسافة ا بي تتساوي بي سي. من واحد الناحية غيكون مثلث ايزوسيل إلا كان هي ا بي
P à C. Voilà. Et qu'on dit isocèle. وعندي هاد الزاوية فيها 60. يعني مادام فيها 60 هادي أو بي سور 3 هو ايزوسيل فيه بي سور 3. نورمالمون غتكون عندي هنايا بي سور 3. إلا كان ايزوسيل غيكون نورمالمون ايزوسيل اون بي. غتكون غيبقاو ليا هاد الجوج غتكون فيهم بي سور 3 بي سور 3. دونك غيكون إيكولاتيرال. دونك A B C est équilatéral يعني متساوي الأضلاع. بالنسبة la question C, vérifie que D est l'image de point C par la translation du vecteur AB. يعني باش نقولوا بأن la translation du vecteur AB نورمالمون نشرحو شوية la translation. مثلا إلا كان عندي الفيكتور AB وعندي نفترض بأن D هي l'image ديال C par la translation du vecteur C. يعني عندي C هنايا يعني إلا كانت سميتو غيكون لا ترانسلاسيون هكا. دونك غتكون عندي أ بي تتساوي سي دي. يعني إلا بينت بأن سي دي تتساوي أ بي يعني أن دي ليماج ديال سي باغ لا ترانسلاسيون أ بي. نديرو أون نديرو لي زافيكس ديالهم. زد دي موان زد أ تيساوي نحسبو هي زد ماشي زد أ سي زد سي. غيولي عندي 1 بلس راسين 3 بلس 2 زد موان غدير لي 1 بلس راسين 3 تتساوي. دونك هي غنختزلو غتولي غنختزلو بهذا غتبقى ليا 2 زد اي زد بي موان زد ا غتولي هي 1 بلس اي موان حتى هو في الحساب غيعطيني 2 زد. دونك مادام لقيت هادي دونك ا بي تتساوي سي دي. دو D est l'image de C par la translation du vecteur AB. نمشيو للسؤال 3. Soit R, la rotation du centre E est d'angle moins pi sur 4. Montrez que l'expression complexe de R est Z' égale à racine 2 sur 2 à Z. أول حاجة غنديرو سوا مثلا M' d'affixe Z' l'image de M d'affixe Z par la rotation de centre O et de rayon de centre O et d'angle moins pi sur 4. Donc شنو غنكون عندي؟ غتكون عندي زد بريم موان لافيكس ديال او موان 0 نورمالمون تتساوي هي اكسبونسيال موان اي بي سور 4 فاكتور دو زد موان 0. دونك زد بريم كتساوي هذا غنعوضو بالقيمة ديالو غتولي هي كوس موان بي سور 2 هي 1 راسين 2 سور 2 موان اي سينوس دي موان بلس اي سينوس ديال بي سور موان سينوس ديال موان بي سور 4 اللي هي موان 1 موان اي راسين 2 سور 2 فوا زد. فوالا زد موان 0 زد ايكال غنعملو براسين 2 راسين 2 سور 2 فاكتور دو 1 موان اي فوا زد وعندي 1 موان اي تيساوي ا اللي هي racine 2 sur 2 fois A fois Z. Sur la question B, soit P un point d'affixe P égale à 1 plus racine 2 plus I et P' égale rotation de P. Vérifiez que l'affixe de P' égale à P'. On a P' تساوي R de P.
عندي لافيكس ديال بي نديرو دونك نديرو نيت افيكس دونك افيكس دو بي بريم تيساوي نورمالمون سي راسين دو على حساب السؤال اللي فات فوا ا فوا زد اللي هو بي فوا بي بتي بي تيساوي نديرو الحساب هي راسين دو سور دو فاكتور دو ان موان اي فاكتور دو ان بلوس راسين دو بلوس اي هي راسين دو سور دو نحسبو هي ان بلوس راسين دو بلوس اي fois moins i fois 1, il y a moins i racine 2, moins if i, et il y a moins i au carré, il y a plus 1. كتساوي il y a racine 2 sur 2, نديرو نختزلو ب i moins i غيمشي غتولي عندي هي 1 بلوس الراسين ديال ماشي راسين ديال غتولي 1 بلوس 1 هي جوج racine 2 plus racine 2 moins i racine 2 voilà بالنسبة لهذا غيعطيني هنايا racine 2 sur 2 fois 2 هي racine 2 هذا racine 2 sur 2 fois racine 2 غتولي هي racine 2 في racine 2 كاري sur 2 هي تعطيني واحد الأخرى عاوتاني غتعطيني موان إي اللي هي نورمالمون سي بي بار فوالا راه درنا ديمونستراسيون ديال هادي اون ديدوير كو ارغومون اون ديدوير ارغومون دو بي يعني ارغومون ديال بي اون مادام لقينا هادي يعني انا بي بار تتساوي هادي اون بي بار كتساوي راسين ديال 2 سور 2 ا بي دونك غندخلو لارغومون argument de P bar كتساوي argument de racine 2 sur 2 fois A fois pi congrue pardon congrue donc هي هذه غتعطيني moins argument de P congrue argument de racine 2 sur 2 c'est 0 normalement il y a argument de A plus argument de P congrue modulo de P غنرجعو هذا لهاد الجهة غيولي عندي ولا غندير جوج argument de P congrue moins argument de A modulo de P donc argument de P congrue moins 1 demi argument de A modulo P normalement حيت قسمنا على جوج غتولي P congrue moins 1 sur 2 argument عندنا argument de A راه moins pi sur 4 انطلاقا من l'expression ديالو غتكون moins pi sur 4 مع moins 1 ديما تولي هي pi sur 8 modulo pi بالنسبة لا question C on a normalement P prime تساوي هي rotation de P وعندنا et rotation de O normalement المركز تساوي نيت O donc غتكون عندي هادي O P prime تساوي O P donc مادام لقينا الاخر بالنسبة للزاوية الاخر argument de P لقينا فيها هي موان بي سور 8 دونك يعني هاد سميتو غيكون ان كوشي كولاتيرال غيكون غير ايزوسيل دونك او بي بريم est un triangle isocèle